شري گوورڌن ڀارتيء دواران لکيل شيشي جا گهر جنهن تي انهن کي ساهتيه اڪادمي پاران پرسڪار به ملي چڪو آهي، ان مان هڪ رچنا کنئي آهي، جنهن جو عنوان آهي، هر ڪو شهري. هر ڪو شهري ڏينڀو زهري ماري قهري ڏنگ، شهر کان بهتر ڀانيان جنگ. اصلي چهرن تي به چڙهيل آ نقلي روغن رنگ. اصلي چهرن تي به چڙهيل آ نقلي روغن رنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. سالڪ ڪن ٿا ساڌن بدران سوارٿ جو ئي سنگ، سالڪ ڪن ٿا ساڌن بدران سوارٿ جو ئي سنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. ملان قاضي ۽ ٻانڀڻ جو ڍيڍن وارو ڍنگ، ملان قاضي ۽ ٻانڀڻ جو ڍيڍن وارو ڍنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. سچ وڪڻي جو ڪوڙ ڪمائي سو ئي مرد ملنگ، سچ وڪڻي جو ڪوڙ ڪمائي سو ئي مرد ملنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. نرديشڪ کي ناچ نچائي اداڪار اڙٻنگ. نرديشڪ کي ناچ نچائي اداڪار اڙٻنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. ٻيجل سر لئه سر ٿو گهوري سورٺ چوري چنگ، ٻيجل سر لئه سر ٿو گهوري سورٺ چوري چنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. هنسن مورن کي هي سائي ڪرسيء لاء جي ڪنگ. هنسن مورن کي هي سائي ڪرسيء لاء جي ڪنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ، شهر کان بهتر ڀانيان جهنگ. هر ڪو شهريء مان مون هي چونڊ شعر کنيا آهن. اميد آهي اوهان کي هي وڊيو پسند آيو هوندو.